بیدار شا مسلمان اوران کورونا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا بیدار شا مسلمان اوران کورونا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا یارانو دا مسکین دا روژا ماتی اجر ډیر وی یارانو دا مسکین دا روژا ماتی اجر ډیر وی نو تل په دسترخوانا دسترخوانی خورکونا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا بیدار شا مسلمان اوران کورونا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا دا اجر دارو شی بارا پخپلا درتا درکڑی دا اجر دارو شی بارا پخپلا درتا درکڑی بستا ورتا پخ ہے بستا ورتا پخنیاتنا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا بستا ورتا پخنیاتنا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا بیدار شا مسلمان اوران کورونا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا دا کنڈو یتیمانو پروشا کی تپوس کندا دا کنڈو یتیمانو پروشا کی تپوس کندا رضا عمل لما کی ثوابو نجوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا بیدار شا مسلمان اوران کورونا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا دستا دخلی بد بوخ دیتا دا مشکونا خواگادا دستا دخلی بد بوخ دیتا دا مشکونا خواگادا روشا بخل المزد او دا سنا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا بیدار شا مسلمان اوران کورونا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا دا وقت درنا بلا ولا تیر نشین دانا دا
وقت درنا پلو عطر نشی ندانا ثواب دا پر نیک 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 ثواب دا پر نیک نیک عملنا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا دا وقت پروشا دی جنتنا جوڑوا بیدار شا مسلمان اوران کو